بابا تون جيڪو مهمان مهمان به حد جا مهمان ٿيندا آهن يار، اهڙا مهمان زندگي ۾ اسان نه ڏٺو آهي. مان ائين نه ڪر، مون کي ماما ائين نه ڪر. نه هي رمضان اچي، مان هن کي ڏسان ٿو يار، هي ويل آهي. مهمانگيري آهي، ٻڌن ٿا اسان کي. نه هڪ طريقو آهي يار مهمان جو. مان جڏهن چوان ٿو سڄو ڏينهن اسان هتي سڄي رات ڪم ٿا ڪيون، اسان ٿڪي ٿا پئون يار، اسان کي سمهڻ ڏي جهٽ. هو الائي ڪاڏي پاڻ نڀاڳو ويو توکي هتي سمهائي. مان هيء ڪهڙي آهي اسان کي سزا ڏيو ٿا. ماما چپ ڪر، توکي مان ٻڌايان ٿو. سمهي پئو هتي ته اصل آهي ته تون منهنجو مهمان آ، مان هيٺ سمهان ٿو. جيڪو آ ته هي اسان جي جوڙيوال ٿي مونکي تنگ نه ڪنجي، ٺيڪ آ نه؟ ٿورو جيڪو آ نه هي ٻئي قسم جو ماڻهو ٿي، کٽ ٿي صفا. صحيح آ. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ. ٺيڪ آ، سمهه با سمهه. ماني واني به توکي کارايم، چانهيون پيايون مانء، خدمت تنهنجي ڪئي مانء زبردست. وري ڪڏهن سنڌ ويندي ياد ڪندي اسان کي. صحيح آ. ها سمهه با سمهه. هاڻي ڪاٿي سمهندين؟ مان هيٺ سمهندم يار، بسترو ناهي منهنجي لاء. اڇا. ها سمهه. يار مهمان جي مالڪي ڪيون، ڳوٺون آيو آ، وري ويندو ڳوٺ وڃي دانهن، ٺيڪ آ نه؟ صحيح آ ڀاء، صحيح آ. چئجانء هن کي تنگ نه ڪجانء، ٺيڪ آ نه؟ ٺيڪ ٺيڪ. ها وري دانهن ڏيندو مانکي. نه نه، شڪايت نه ايندي. صحيح آ بس. ٺيڪ آ. ماما، او ماما. هيڏي مان آهيان ماما. ڪير آ؟ مان پاڻ تنهنجو آهيان وا. رمضان جو مهمان آهيان. رمضان جو مهمان؟ جي جي. ها صحيح. رمضان پاڻ ڪاڏي؟ رمضان پاڻ اوڏي هن ڪمري ڏسم. ها صحيح، توکي هتي سمهاريو اٿئي؟ جي. مان کي ڇو اٿائي ماما؟ سمهه پئو نه ڀاء. ماما تون ڪڏهن ويندين؟ ڪاڏي آ ڀاء؟ گهڻو ٽيم ٿيو ٿي. هتي؟ هتي. هتي 2 ٽي مهينا ٿي ويا آهن مان کي. ڇو ڀاء، خير ته آهي؟ ائين پڇايان ٿو ماما. 2 ٽي مهينا ٿي ويا آهن ڀاء، الله خير ڪري. تون سمهه پنهنجو، مان کي به سمهڻ ڏي. اسان ٿڪل آهيون يار، سڄي رات وري اجاڳو هوندو آهي، ڏوندا آهيون مينهون نه. نه نه صحيح آ. ٺيڪ آ نه ڀاء، سمهي پئو بس، تون دلجاء ڪر، الله خير ڪندو. رمضان بس مهمان اسان جو به مهمان آ، بهرحال ننڊ ڪرڻ ڏي اسان کي، اٿندا آهيون ڪم تي نه، مجبوري آ. صحيح آ. ٺيڪ آ نه ڀاء؟ صحيح. هائو. ماما، او ماما. ڇا ٿي ويو ڀاء وري؟ ٻي ڳالهه ٻڌئي؟ ڪهڙي ڳالهه يار؟ ولوء جي ڪلو ڌيء کڻي ڀڄي ويو. ولوء جي ڪلو ڌيء کڻي ڀڄي ويو؟ ها. ابا هيڏي ڳالهه ته ٻڌ، مهمان رمضان جو آهي نه؟ جي جي. پر تون منهنجو ڪو ڏٺل آ ويٺل آهين ڇا؟ نه بابا. پوء مان کي ڇو ٿو ٻڌائي ته ولو ڪلو جي ڌيء کڻي ڀڄي ويو؟ منهنجو ڪهڙو ڪم ڀاء؟ ڀاء اها ڳالهه توکي انهيء ڪري ٻڌايان ٿو. ها؟ جهيڙو ٿيندو اهو. علي هي ڀاڙي پوء جهيڙو ٿيندو ته وڃي ڌوڙ پائي، منهنجو ڪهڙو ڪم، ڪهڙو ولو يار؟ وڏا خون ٿيندئي، وڏا خون ٿيندئي. ابا ڳالهه ته ٻڌ ماما. ها. رمضان جو مهمان آ نه ڀاء؟ جي جي. منهنجو ڏٺل ويٺل ته ڪونهي نه؟ نه نه. منهنجو ڪهڙو ڪم ولو سان، ڪهڙو ڪم ڪلو سان، مان توکي چوان ٿو ته ادا جهٽ کان پوء اٿڻو آ ڪم تي، سڄي رات جو اوجاڳو آ، ننڊ ڪرڻ ڏي. اهي حوالا وڃي رمضان کي ڏي، اهو تنهنجي ڳوٺ جو آ نه. مون کي ڇو ٿو پنهنجي ڳوٺ جون ڳالهيون ٻڌائين؟ ولو الائي ڪهڙو ڪلو مان سڃاڻيندو آهيان ابا، مان ڀڄائي ويو آهيان مائي کي. نه ڀاء نه نه. پوء مان کي ڇو ٿو ٻڌائين؟ سمهه نه ماما. جهيڙو ٿيندو ڀاء، جهيڙو ٿيندي. يار پوء جهيڙو ٿيندو ته مان ڪهڙو. ادا سمهه، مان کي ننڊ ڪرڻ ڏي ماما، تون به ڏٺل ويٺل نه آهين يار، مان کي ڇو ٿو حوالو ڏين؟ اڙي عجيب ماڻهو آهي يار، الائي ڪير آ مهمان رمضان جو، بار بار اٿايون مان کي بيٺو آ ماما، جهيڙو ٿيندو فلاڻ ٿيندو، الله خير ڪري، الائي ڪهڙا ماڻهو آهن يار. ماما، او ماما. اڙي بابا اٿي ڪهڙو مرض پاڙ پٽئي، اٿي ڪهڙو آهي؟ ماما ٻڌان ٿو ڪوٽيا ۾ برف ئي پوندي آ. نه ڌوڙ پوندي آ ڪوٽيا ۾ منهن ۾ ڇا ئي پوندي آ. ٿڌ جا هي هو. يار ڳالهه ته ٻڌ ڀاء، ڪاٿان جو آن؟ مان سائين لاڙڪاڻي جو آن. لاڙڪاڻي جو آ نه؟ جي جي. رمضان جو مهمان آ نه؟ جي جي. ته پاڻ سائين ته انهي کان حوال ڪر، انهي کان پڇ برف جي لاء، انهي کان پڇ مينهن جي لاء، سيئن جي لاء. نه بابا مان کي ڇو ويل ۾ وڌو اٿئي يار، مان توکي اڳ ڏٺو آ يا تون مان کي ڏٺو آ ڇا؟ سائين ناراض نه ٿيو، ائين پڇا ٿو ناراض ڪهڙو يار، مان نئون آيل آهيان، مان تڏهن توهان کان پڇان ٿو، پهريون چڪر مان هتي آيل آهيان، مون کي ڪا به خبر نه آهي. بابا هاڻي ڏس ناراض نه ٿي، مهمان آهي هڪ ته رمضان جو. جي جي. مان توکي هر شيء ٻڌائڻ ڏيندم، اٿان ننڊ مان جهٽ به ڪم تي اٿان، پوء جيڪا توکي ڳالهه پڇڻي آهي پڇجانء، جا انهي رمضان کان پڇ نه حوالا بابا. هاڻي مان ڪم ڪار وارو ماڻهو يار، مزور ماڻهو، هتي مان سڄو ڏينهن رات جاڳي جاڳي سمهان مس ٿو. ماما هي ڳالهه، ماما هي ڳالهه، يار توکي اهو سمهايو آهي ته تون چپ ڪري سمهه، ننڊ ڪر نه بابا. يا وري توکي نٿي ننڊ اچي ته وڃي انهي سان سمهه، انهي کي حوالا ڏي نه بابا، مانجو تون ڏٺل ويٺل نه، مان کي ڇو ٿو حوالا ڏين يار. نه نه سمهه تون. سمهه سمهه يار، سمهڻ ڏي ٿو سمهان يار، هي عجيب ماڻهو آهي يار، مهمان ائين ٿيندا آهن يار. ناراض نه ٿي ماما. ها سمهه سمهه، ننڊ ڪر نه بابا، ڏس نه. ڪم ڪار وارا ماڻهو اسان يار، اسان کي ته ڏس سمهڻ ڏي نه. الله ماما، او ماما. اڙي ڪا پاڙ سائي اٿو، ڇا ٿي اٿي، ڪهڙو مرض، سمهڻ ڇو نٿو ڏي؟ ٻڌو آ ته هتي هڪ آهي فروٽ بروٽ، اهو بادام اخروٽ وغيره اهو ملندا آهن. نه، هتي ساڳ ملندو آهي هتي. اڙي ڪا سولائي اٿو ته ملندو آهي هر شيء، ته منهنجو هن سان ڪهڙو واسطو يار؟ نه، اهي ڏيکار ته مان ڏٺا ئي نه آهن. مان ڏيکاريان؟ نه، تون منهنجو ابو آ، چاچو آ، نانو آ، مامو آ، منهنجو تون مهمان آ، توکي مان ڏساريان بادام پستا فروٽ مان وٺي ڏيان؟ توهان پراڻا آهيو نه سائين، انهي ڪري توهان کي چوان ٿو مان. اڙي ابا، رمضان ڏي آيو آهيان نه. جي. ته انهي کي وڃي بابا اٿائي ڪري پڇيس نه فروٽن جي لاء، مان کي ڇو ويلي ۾ وڌو ٿي يار؟ ڳالهه اها آهي سائين، توهان ڀرسان سمهيا پيا آهيو، هو پري آهي نه، هاڻي هن کي ڪهڙو اوڏانهن. ڀرسان ويل ۾ وڌئي يار، مان کي اهو ويو الائي ڪاڏي يار، هي فضيلت آهي، مهمان انهي جو آيو آهي، مان کي ويلي ۾ وڌو اٿئي. بازار وٺي هل مون کي. مان ڇو وٺي هلان ڪا بات هڪ سولي ٿي وئي، هڪ عجيب ماڻهو آهي يار، مان ڇو وٺي وڃان؟ ڏاڏو آ منهنجو، نانو آ، چاچو آ، مامو آ، ڇا آهي؟ مهمان ته سائين آهيان نه، توهان جي تڏي تي هن مهل آيو آهيان سائين. مان جو ڪير منهنجو مري ويو آ ته تڏي تي آيو آهيان يار؟ تڏي تي توهان جي هتي آيو آهيان، ڪا قسم پورو چانهه جو به نٿا پڇو، ايڏي ٿڌ ۾ آيا آهيون، ڏڪون ٿا. اڄ ڪم ٿيندو ئي ڪونهي، سمهڻ ئي نٿو ڏي. بابا جي. سمهه ابا، الله کي مڃ، مان ڪم ڪار وارو ماڻهو آهيان، ڏس سمهڻ ڏي، بيزار ڇو ٿو ڪرين، ڪهڙو تون منهنجو ڏٺل ويٺل آهين يار، مان کي ويل ۾ وڌو ٿي. صحيح آ ماما، صحيح آ، ٺيڪ. صحيح ڌوڙ صحيح آ، سمهڻ ڏي ڪونه ته صحيح آ، ائين صحيح ٿيندو آ يار، مهمان به ڪو حد جو ٿيندا آهن، مهمان ائين ٿيندا آهن يار. ڌوئي ٿو ٽهڪيو. ماما، او ماما، ماما. ڇا ته دماغ خراب ڇو ٿي، ڇا ٿي اٿي، ڪهڙو ڀنڊڻ؟ ماما، ڪهڙو ڪم ڪندا آهيو توهان؟ ڌوڙ پائيندو آهيان منهن ۾ مان. ٻڌاء ته نه ماما. ڇو مون کي ويل ۾ وڌو ٿي يار؟ تون مينهن ڏوندو آن ڏوڌو آن؟ ها. تون ڏوڌو آن مينهن ڏوندو آن؟ نه، مان ڪڏهن ڏوندو آهيان. اڙي ڪا پاڙ سائي اٿو، مينهن ڏوندا آهيون، هتي مزوري ڪندا آهيون، ڪم ڪار ڪندا آهيون، سڄي رات جاڳندا آهيون، سمهڻ ڏي، اسان جهٽ ڏينهن جو سمهنداسين ته ڪم ڪنداسين نه، ڇو مون کي ويل ۾ وڌو ٿي يار؟ سائين، مهمان آيل آهن، ٿوري ڪچهري ڪيو، ڪم پيا ٿيندا سائين. ها صحيح آ، توسان مان ڪچهري ڪيان ٿو پي. ائين نه ڪر ماما. نه ماما، تون جيڪو مهمان به حد جا مهمان ٿيندا آهن يار، اهڙو مهمان زندگي ۾ اسان نه ڏٺو آ. ماما، ائين نه ڪر، مون کي ماما ائين نه ڪر ماما. نه، هي رمضان اچي، مان هن کي ڏسان ٿو يار، هي ويل آ. مهمانگيري آهي، ٻڌن ٿا اسان کي. نه، هڪ طريقو آهي يار مهمان جو. مان جڏهن چوان ٿو سڄو ڏينهن اسان هتي سڄي رات ڪم ٿا ڪيون، اسان ٿڪي ٿا پئون يار، اسان کي سمهڻ ڏي جهٽ، هو الائي ڪاڏي پاڻ نڀاڳو ويو توکي هتي سمهائي. ماما، هيء ڪهڙي آهي اسان کي سزا ڏيو ٿا. ماما چپ ڪر، توکي مان ٻڌايان ٿو. ها، توکي ڏسان ٿو، توکي سبق سيکاريان، تون ائين نه سمجهندين. ويل ۾ وڌو ٿي، سمهڻ نٿو ڏي ماما، جنهن مهل تيل سمهان بس اڃا ٿوري ننڊ وٺي ٿي، ماما فلاڻي ڀڄي وئي، ماما فروٽ ملندو آ، ماما ڇا ڏوندا آهو، ائين ٿيندو آ يار. هاڻي وات ٻڌل ٿي، هٿ ٻڌل ٿي، هاڻي ويٺو هجي هتي. ڪا باهه لڳي سر کي، مهمان رمضان جو ويل ۾ مان کي وڌو ٿي. هي سمهه. ڪنهن ٻڌو توکي؟ هني. وري ڇا ٿي؟ ڪنهن ڇو وڄي ٿي؟ تون آ پاڻ کا سائي ته ڪاڏي وئين؟ ڇا ڪان، مان ٿوري ستو پيو، مهمان جو ڏي هتي ڇا سمائي ويو؟ مهمان آ. هي مهمان آ. هي پوء ماري ڇڏي يار، خدا جو سگت وارو ٿي پيو آهين، هتي گڏ ڪم ٿو ڪرين ته اهڙي تعدي ڪيائين. اڙي مهمان آهي تنهنجو آ ته تون وڃي وري پاڻ سان گڏ سمهائيس ها نه، منهنجي ڳچ ۾ ڇو وڌو ٿي؟ تون هتي ڇڏي ويو هئانس، 50 دفعو اٿايو اٿئي مان کي، ماما فلاڻي ڀڄي وئي، ماما فلاڻي شيء ملدي آ، ماما برسات وسدي آ. اڙي حوال ڪري توسان ڪري نه، مان سان ڇو ٿو ڪري؟ مانجي ڳالهه ٻڌ، مهمان هو، ڪچهري ته لازمي ڪرڻ آيو نه. ڪچهري مان سان ڪرڻ آيو؟ منهنجو ڏٺل ويٺل آ. ناهي ڏٺل، بس ڪوئي ڳالهائي به ٿو ته نه. واهه ڙي واهه، معنيٰ مان پنهنجو ڪم ڪار جيڪو آ سڄو ڏينهن ڪيو ٿا، سمهڻ جو آرام نه ڪيان ٿو، اڄ مهمان سان تنهنجي مهمان سان ڪچهري ڪيان مان. خدا جي ڪا مار پوي نه نه. يار خدا خدا ڪري يار. خدا توکي پنهنجي ننڊ پياري هئي نه، تنهنجي ڪري مهمان کي ڦٽي ڪري. جڳهه نه هئي نه. جڳهه نه هئي، ساڻو آ هوڏي، تنهنجي ڪري سمهي وڃي ته جيئن مان اتي آرام سان ننڊ ڪيان. توکي خبر هئي ته مهمان ڳالهائيندو، کوليس نڀاڳي کولي ڪري. پاڻ سمهائيس. ها، پاڻ ته سمهائيس. نه سمهائيس، اهڙا مهمان ٿيندا آهن. نه، منهنجا به مهمان ايندا آهن، توکي تنگ ڪندا آهن اهي؟ ڪڏهن بيزار ڪندا اٿئي؟ نه، اڳي چڪر تي هڪڙو رنگيلو مهمان تنهنجو آيو هيو، شڪل به پوري چڱي نه هيس. نه، ان جو پلئه وٺي پيو. پوء گهڻي چڪر مان کي ننڊ ڪوٿائي هئي. ڌوڙ وجهي يار منهن ۾، هتي سمهه تون، مان وڃان ٿو هوڏي سمهان ٿو. وڃ اٿي. ماما ڪاڏي ماما؟ ماما وڃان ٿو مان، ڌوڙ پائڻ هلندي موڪارو مرڻ. سم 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 سمهڻ ڏنو ٿي. گهٽو ڏيانس. مهمان ڇا ڪان؟ مهمان ائين ٿيندا آهن مهمان يار، مهمان به ڪو سر جو ٿيندو آهي نه. تنهنجو جو مهمان ايندو آهي پوء ٻوري مان آنڊ اڳي چڪر وٺي آيس، ڇا ڪجهه چيوسينس؟ بابا هاڻي ائين ڪر، هتي تون سمهه منهنجي جاء تي، مان تو واري جاء تي هيٺ سمهان ٿو. مهمانگيري ٿي آ رمضان، واهه جي ٿي. واهه جي مهمانگيري ٿي آ رمضان، واهه جي مهمانگيري ٿي آ رمضان. سمهڻ ڏنو ٿي، پاڻ ڇائي ٿو وئي، الائي ڪاٿان جو ڇڙي لاڙڪاڻي کان آيو آهي. مار پيس. مهمان ۾ غم ڪسر ماڻهو کائيندو ابا تون ڪاچاري ڪريس هتي ويهو هتي سمهو بس اهو سڄي عمر جا حوال پڇيس تون پوء ڌوڙ پائي منهن ۾ ٻئي ويٺا ها وڃ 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 تون وڃ. ڪم ڪار ڪرڻو به آهي ڪين بس ڇڙو ڳالهائڻو آهي. ٻئي ته هن جي مهمان آيا نه انهي جي تادي ڪندومانس.